علاوي FM. يقول حدتني الذكرى وانا له مقيد ملزوم. يقول حدتني الذكرى وانا له مقيد ملزوم، واصبحت في جو الهواء طاير بالاجناح. الناس نامت وانا شرد مني النوم، والظاهر عشانه اني في وقت سالي ومرتاح. الناس نامت وانا شرد مني النوم، والظاهر عشانه اني في وقت سالي ومرتاح. من يقطع غصن الاشجار من عيشته انحرم، واصبح طاير كالكيس شيله اقل الرياح. من يقطع غصن الاشجار من عيشته انحرم، واصبح طاير كالكيس تشيله اقل الرياح. وانا اعترف اليوم ان هزمت من اصغر القوم، وانا اعترف اليوم ان هزمت من اصغر القوم. وذي كان ابكم قدني منه هرق وصياح، وعجزت عن دفاعي وللرد ما كنت ملزوم، وارفع له التحية وانطيه يدي له صفاح. وعجزت عن دفاعي وللرد ما كنت ملزوم، وارفع له التحية وانطيه يدي له صفاح. وانا ما انا من اللي يردون الألم بالألم، يخسى الذي يرد الصاع ويزيد فوقه الجراح، ويخسى الذي يكسب الكل ويسبب لغيره ألم، ويخسى الذي يجرح الغير ويندم إذا عنه راح. ويا ويلهم ويل ظالم للضعيف ظلم، ويا ويلهم ويل ظالم للضعيف ظلم. مظلوم ويا ليت دي صدر الحكم عني وراح. اسمع حروفي دي خطيتهم والقلب تدفق بدم، حكمت علي وصدقت هرق الغواني والملاح. حكمت علي وصدقت هرق الغواني والملاح، وصدقت عني بدون شاهد بدون علم، وانا ذي امنت بحكمك وكنت واثق ومرتاح. سلام.